خیر نال ٻکرا ہݨ شروع تھیندا پیا، اللہ دے حکم نال بھنیجݨ۔ مرشد پاک اپݨا ایہ بݨایا پیا، ایندے ہتھ وچ کوئی لذت ہے، آخری لذت ہے۔ اے جناب۔ اے سید بادشاہ اپݨا شروع تھی ڳئے کرت کاری کوں، خیر نال کھاوݨ پیوݨ دا انتظام سید بادشاہ اپݨا آپ پکیندے، اتھاں اپݨے ہتھ نال کھویندے۔ شاہ صاحب دے بڑے پیارے ہتھ وچ برکت ہے۔ ہاں، جیویں انہاں دی جان دی خیر ہووے۔ اے گلکی ہے، اے سارا پیارا ماحول۔ اے نال لڳی پئی ہے، ہوٹل وی نال لڳی پئی ہے، ٹینشن کائنی، لیکن اساں ہوٹل والے دا کھاوݨے کائنی سے کھانے۔ اے سہولتاں مل ویندن، باقی تساں کہیں کوئی ٹینشن کائنی، اللہ دے حکم نال۔ اے نال مسجد وی ہے، اللہ دے حکم نال، اے ٹینشن کائنی۔ اپݨے سواریاں ساݙے نال ہن پیاں۔ تے اے نال اپݨا سامان کٹھا پیا لاتھے۔ اے تاں خراب تھی ڳیا یار۔ اے نقصان نہ ݙیوے ہتھوں۔ جیویں عرفان بھائی، تیݙی زندگی دی خیر ہووے عرفان۔ آخری لڳدا ٻیٹھیں گدا ہیں۔ اڄ صحیح معنی انجوائے کرݨا پئے۔ دوستو، ساݙی ویڈیو ݙٹھی کرو، انجوائے کیتی کرو۔ گودا سلیم۔ ہاں، شیر آ۔ جمعہ خان حیاتی ہوئے۔ پتیلا چالو تھی ڳیا خیر نال، گوشت بڑکدا پئے۔ انشاءاللہ اے بس ایویں سمجھ۔ ہاں، بلال بھرا تاں بابا ایݙو سائیڈ تے ٻیٹھے تے ہائے ہائے ہائے۔ آخری، آخری نظام۔ ہاں، انہاں دوستاں کوں آکھ، ݙیکھݨ والیاں کوں بابا انجوائے کیتی کرو ساݙی ویڈیو، اساں ہی انجوائے کرݨ رہنے۔ کوئی ݙٹھا کرو، جاوید کوئی ݙٹھا کرو، سارے ݙٹھا کرو بابا۔ جیویں پیا، جیویں پیا جمعہ خان۔ سبسکرائب کرو، رتے بٹن دے اتے کلک کرو۔ گھنٹی ݙیو، کڑائیں کڑائیں۔ ہاں، صحیح معنی، تاکہ ساݙے ٻئے پروگرام تہاݙو پہنچ ونڄن۔ ہاں۔ ٻیاں ویڈیو سلیم گودے دیاں پہنچن تہاݙو۔ ݙٹھے وے کیویں اپݨا ٹائٹ ٻیٹھے، ماشاءاللہ، ہوا جھپیندا ٻیٹھے، نال پہاڑیاں ہن۔ گودا سلیم آہدے جو نال پہاڑیاں دا ذرا نا نال نظام ہووے۔ اے سامݨے سونے ورگا پاݨی آندا پئے وے، ݙیکھو۔ اے نال وہندا پئے چشمے دا، ٹھڈی ککر ہوا لڳدی کھڑی ہے، گلکھی دا ایسا ماحول ہی وے۔ فور نمرو وی تہاݙے سامݨے تہاکوں پروگرام ݙکھائے سے۔ تے جیڑھا ہی وے فور منٹرو دا، ایندا تے جیڑھا نا گلکی دا نظام تے وت اپݨا نظام ہے، آخری نظام ہے۔ ول جلے انشاءاللہ ولا وی ولاگ ٻیا بݨیسوں، تھوڑی دیر تک پہنچدے ویسوں۔ فی الحال پاکستان زندہ باد، عمران خان زندہ باد، حیاتی ہووے۔